Alaykoum wa rahmatullahi ta'ala wa barakatuh. On commence le premier chapitre, partie 3, le champ magnétique. On commence par une introduction. Vous connaissez tous que les marins utilisent la boussole pour savoir les directions lorsque les nuages masquent le ciel. Donc la question qui se pose, de quoi est constituée la boussole? Tout d'abord, on définit la boussole. La boussole est une aiguille aimantée. باللغة العربية البوصلة هي عبارة عن إبرة ممغنطة فيها مغناطيس تتكون من مغناطيس. Donc cette aiguille aimantée, il est mobile. Il peut tourner autour d'un axe vertical. Il permet de déterminer l'existence du champ magnétique et de préciser son sens et sa direction. Donc هاد la boussole كما كتعرفوا تقدر تحدد لينا الاتجاه. ما شرحنا هاد لا بوسول كتكون من واحد الابره ممغنطه ايغوي ايمونتي يعني ايمون صغيور لداخل ديالها. دونك هاد ليمون فيه دو بول، فيه بول نور اي بول سود. باش نفهموا مزيان كيفاش هاد لا بوسول كتحدد لينا لا ديريكسيون ديالنا، دونك خصنا ضروري نتعرفوا على لي بروبريتي ماغنيتيك ديال لي زيمون. دونك اون كومونس بار لا ديفينيسيون دان aimant. Un aimant est un corps capable d'attirer le fer, le cobalt, le nickel et certains alliages contenant le fer. Ces corps sont placés dans une catégorie qui s'appelle les corps ferromagnétiques. Donc les corps ferromagnétiques هما les corps اللي كتلاحظوا بان هاد لو مبادي من بفير ferromagnétique. Donc داخل في التركيبه ديالهم لو فير بحال لو نيكل لو كوبالت et le fer même. Donc les ferromagnétiques عندهم هاد لا بروبريتي ديال انهم كينجذبوا من طرف المغانيط. دابا غادي نديرو واحد التحدي، غادي نجيبو واحد ليمون كما كان ضوا ولا اون اي كما كان الشكل ديالو. دونك تعرفوا بان فيه دو بول نور اي سود. غالبا لو نور كنلونو بالاحمر باش نميزو على لو سود. دونك اش غادي نديرو؟ غادي نقسمو هاد ليمون على جوج، يعني غادي نفصلو لو نور على لو سود. سي بون. دونك غادي نفترضوا باننا فعلا استطعنا اننا نقسموا هاد لي دو بول لو نور على لو سود. دونك اش غادي يدير هاد لا بارتي هاد لا بارتي؟ دونك حنايا غنقولوا بان بقات فيها غير لو سود. الوغ لا، هاد لا بارتي غادي تشكل لو نور ديالها. دونك هاد ليمون غتفصل ليه لو نور على لو سود وكيستطيع انه يخلق لي دو زوتر بول باش يولي ان اوتر ايمون. دونك كتعتبر هذه ما بين لي بروبريتي اللي ما كاينين في شي جسم اخر من غير كنلقاوها فقط عند لي زيمون. On passe à une autre propriété, c'est que deux pôles différents s'attirent et deux pôles de même pôle donc ils se repoussent. Donc تلاحظوا بان كاينه اتراكسيون ما بين سود و نور وكاينه ريبولسيون ما بين نور نور et sud sud. Maintenant, si on place un aimant dans une région de l'espace, شدينا واحد ليمون حنا نحطوه في شي بلاصه. دونك اش غادي يدير هاد ليمون؟ Donc cet aimant, il va créer autour de lui des lignes de champ magnétique. Bien sûr انت فاش كتحط شي ايمون في شي بلاصه وكتقرب ليه شي مسمار كيجذب داك المسمار، ولكن انت ما كيبانوش لك هاد لي لين دو شون ماغنيتيك اللي خلقهم لينا هاد ليمون هذا. دونك حنا اليوم بغينا نشوفوا هاد لي لين دو شون. دونك باش تشوف هاد لي لين دو شون on utilise la poudre de fer. دونك غادي نشدو la poudre de fer. دونك لو فير كنسحقوه مزيان وكنديروا به هاد ليكسبيريونس هادي. دونك وكيبانوا لينا لي لين دو شون ماغنيتيك. دونك هذا هو الشكل ديالهم بالنسبه لايمون دروا. دونك غادي نشوفوا بالنسبه لايمون اون او. دونك ايمون اون او كيكون بحال هذا الشكل هذا. دونك هنا كيكون عندي دابا هذا هو ليمون اون او، في الوسط ديالو كيبان لكم بان هاد لي لين دو شون ماغنيتيك عباره عن دي دروات. دونك هنا تنقولوا ان هاد لو شون ماغنيتيك الي يونيفورم. اش كتعني يونيفورم؟ انه كيحافظ على ميم سونس ميم ديريكسيون ميم انتنسيتي. دونك هنا عندي لي لين دو شون ils sont droites، يعني لو شون ماغنيتيك بي اي كونستون. دونك هنا قرب من لو نور وهنا قرب من لو سود كيبان لكم هنا بان لي لين دو شون دونك ils sont convergentes. دونك لو سونس de B donc دائما من le nord vers le sud. donc هنا من le nord vers le sud من le nord vers le sud. donc في أي point نقدر نرسم le vecteur B. donc نرجعو للأيمون droit. donc أيمون droit ها le nord ديالو
le sud dialo. Donc voilà la direction de B. Donc le nord vers le sud. Donc vous remarquez هنا كاينه واحد la petite remarque خصكم تردوا ليها البال ملي كنحطوا ان نيمون راه لو سونس دو بي هاد المثلثات الاخضرين كيعنيو بي لو فيكتور بي دونك لو سونس دو بي راه من لو نور فيغ لو سود الوغ فاش كنحطوا ان ايغوي ايمونتي دونك هنا عندي ايمون وهنا عندي ايغوي ايمونتي دونك ليغوي ايمونتي هاد الابره هادي لا ديريكسيون ديال لو فيكتور بي راه من لو سود فيغ لو نور دونك نردوا البال انه لو سود هو الزرق ولو نور هو الاحمر دونك كاين اختلاف في لا ديريكسيون دو بي الا كان ايمون من لو نور فيغ لو سود ديال ليمون الا كانت ليغوي من لو سود فيغ لو نور وانتم كتلاحظوا لو فيكتور بي بحال هنا بحال هنا سي بون دونك هنا خدينا واحد لو بوين بي وحنا نرسموا بها لا ديريكسيون ديال بي caractéristique du vecteur champ magnétique on a un point M donc l'origine c'est le point M. La direction même direction de l'aiguille aimantée placée au point. Donc هنا اش قلت لكم بان الا كانت عندك une aiguille aimantée donc la direction ديال le vecteur B غتكون هي la direction ديال هاد l'aiguille ياك دونك هو هذا غترسم خط فوق l'aiguille و لو سونس اش غيكون من لو سود vers le nord لان la direction de B بالنسبه une aiguille aimantée من لو سود vers le nord و في ليمون من le nord vers le sud. Donc l'intensité راه ممكن اننا نحددوها عن طريق واحد الجهاز كيتسمى تسلامتر والونيتي ديال البي ديال لو شون مagnétique l'intensité du champ magnétique s'exprime en Tesla et se mesure à l'aide de l'appareil teslamètre. Donc l'appareil teslamètre donc فيها واحد l'écran d'affichage غادي تعطينا la valeur ديال l'intensité du champ magnétique. Donc un bouton de réglage فيها واحد لا sonde وفيها واحد لا تيج graduée غنشوفوا شنو هي الأهمية ديال هاد لا تيج من بعد و un fil électrique bien sûr. Donc on passe maintenant à la superposition de deux champs magnétiques. Donc on a deux aimants. L'aimant 1 crée on a point M B1, le vecteur champ magnétique B1. Élément 2 crée en un point M le vecteur champ B2. Bien sûr, la superposition des deux champs va nous donner un champ qui est total B. Donc bien sûr, on a deux aimants. Donc le nord ديال هاد l'élément الاول مع le nord ديال l'élément الثاني ils vont attirer le sud ديال l'aiguille aimantée لأن تنعرفوا deux pôles différents ils s'attirent. Donc le nord مع le nord غادي يجذبوا لينا لو سود ديال هاد ليغوي اي بيان سور لو سونس دو بي بالنسبه ليغوي ايمونتي هو من لو سود فيغ لو نور دونك هذا احنا رسمنا لو فيكتور بي دابا هاد لو فيكتور بي هو لا سوم ديال بي 1 بلس بي 2 واخا نشوفوا هاد نتاكدوا بان بي 1 فوالا هذا هو لو سونس ديالها و بي 2 هذا هو لو سونس ديالها دونك نرجعوا بالنسبه لليمون الاولاني ليمون الاولاني تنعرفوا بان لو سونس دو بي بالنسبه لليمون هو من لو نور فيغ لو سود دونك هادشي صحيح دونك ها هو لو فيكتور بي غيمشي من لو نور vers le sud donc يخرج من لو نور دونك هذه هي لا ديريكسيون ديالو وبالنسبه لليمون 2 تا هو من لو نور غيخرج من لو نور وغيدخل vers le sud دونك لا ديريكسيون ديالو غتكون هي هذه دونك فوالا هنا نقدروا نستعملوا جوج طرق باش نحددوا هاد لو فيكتور بي توتال دونك سوا نحطوا اون ايغوي ايمونتي وغادي تعطينا لا ديريكسيون دو بي لان لو سود ديالها غادي يكون جذبوا لي دو نور ديال هاد لي دو ايمون دونك هي بوحدها غادي تتحرك في هاد لا بوزيسيون غادي تعطينا بي اولا نحطوا لي دو ايمون نديروا هنايا لا ديريكسيون غتعطينا بي 1 ونديرو هاد لا ديريكسيون غادي تعطينا بي 2 لان لو فيكتور بي غادي يخرج من لو نور ويدخل فيغ لو سود دونك هذا هو لو سونس ديالو هذا هو لو سونس ديالو لا سوم ديالو غتعطينا هي بي توتال دونك حتى دابا تعرفنا على المصدر ديال المجال المغناطيسي دونك المجال المغناطيسي ممكن نخلقوه عن طريق مغناطيس دونك غادي ندوزو المصدر الثاني ممكن نخلقو به مجال مغناطيسي donc c'est la Terre. Donc vous remarquez que l'axe qui coupe la Terre en deux, donc on remarque ici que on a le nord magnétique et le sud magnétique. Donc il y a l'axe incliné un petit peu
بواحد دوغري دونك 11.5 à peu près. دونك هذا هو لو نور جيوغرافيك وهذا هو لو سود جيوغرافيك. دونك كاينين دو نور، لو نور magnétique et le nord géographique et le sud magnétique et le sud géographique bien sûr بيناتهم واحد l'angle. دونك هذا المجال المغناطيسي الارضي سبحان الله العظيم خلق الله سبحانه وتعالى باش يقاوم جميع الكدمات اللي ممكن تلقاها الارض. اذا هو يقاوم الرياح الشمسيه او لي فون سولار، يقاوم الاشعه القادمه من الشمس، يقاوم اي جسم ضخم ممكن أنه يرتطم بسطح الأرض. On passe maintenant au grand 3 champs magnétiques terrestres. Donc la Terre est une source du champ magnétique et crée autour d'elle un champ magnétique qu'on appelle champ magnétique terrestre noté BT. Donc بلا نحددو هاد B de la Terre à quoi est égal. Donc غادي نخدمو بواحد لو شيما. Donc غادي on place une aiguille aimantée dans une position. Donc سنعرفو بأن le vecteur B de la Terre غيمشي من le nord vers le sud bien sûr حيت هنا عندنا une aiguille aimantée. Donc هاد le vecteur B غادي نديرو ليه la projection sur l'horizontale غادي يعطينا B horizontal وهنا غيعطينا B vertical. Donc déjà شفنا بأن ما بين le nord géographique et le nord magnétique كاينه واحد l'angle D. Donc هاد l'angle هي D. Donc on a هنا واحد l'angle I qui s'appelle l'angle d'inclinaison اللي كاين ما بين B de la Terre وما بين B de l'axe horizontal. Et pour déterminer l'intensité du champ magnétique terrestre B Terre, donc on a le cosinus de I, c'est BH sur B Terre. Donc B de la Terre c'est BH sur cosinus de I. دونك هذه ميثود نقدروا نحددوا بها B de la Terre الا كانت عندنا B horizontal معروفه وهاد لونغل I معروفه، اولا عندنا علاقه اخرى عندنا le vecteur B total c'est le vecteur B vertical plus le vecteur B horizontal. Donc l'intensité B c'est le racine carrée ديال هاد la composante au carré plus هاد la composante au carré.